صلواتک علیہ وآلہ بھائی فی حاضر سات وفی کل سات من ساتر المنہار ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وائناو حتی تسنہ ورزقتم ونبتمتیاہو فی حاد طویلہ یا مدبر النبور یا بائیس من فی القبور رمشلال صدری ویسی لی امری وحمتا ملے سانی یفقہو قولی میرے بے نیاز دا جتنے بیمار ہیں امام سجاد بیماری دواستے شفائی کامل و واجرہ تھا جتنے بے اولاد انسان رباق دلوی جھوڑی دواستے اولاد نرینہ تا فرما جتنے بے گناہ قیدن امام موسیٰ قاظم بے گناہ قید دواستے نرینہ قیدہ ریحا فرما بانیان دا خرچ خرجات لنگر نیاز اپنے پاک در بارج منظور مقبول فرما بانیان دا جتنے مرحومین دنیا چھوڑ کے ٹر گئے انہوں کروٹ کروٹ جنت الفردوس تا فرما انہوں دے صغیر ہو کے میرا گناہ معاف فرما جتنے محمد اپنے دلہ میں چنے ایک حجات لائی کند نے ایک حجات پورے فرما میرے بے نیاز اللہ جتنے محمدین نے میرے ذمہ دعائیں لیں انہوں دائیں قبول فرما ساڑھی پہلے کی آخر دعا ساڑھے بارے میں آقا دا جن ظہور فرما اللہم صلی اللہ نعرہ تکبیر خالق حقیق دنا بلندے سارے واضح بلند چاہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری انہیں دو میں ہاتھ بلند کر کے نعرہ حیدری سلوات پر بہت ذات اگر تکلیف نہ سمجھڑے بھائی پیچھا بیٹھے نہ گج آج ان جگہ خالی بھئیے سلوات سر مل کے پڑھوں گوہ دے جاتے بھائی ہے جاتے میں اپنے نوکری شروع کرا سلوات ہی ہجی پڑھ جو پتہ لگے ایلی ایلی بیٹھے أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صلوات رب العالمين والعاقبات للمتقين والجنات للمواهدين صلوات سلوات خطبہ کافی ہے خطبہ بہت بدتن بھائی پر درانا یا علی اس بات کو میں
कर हैरान हूं केड़ी गल क्या तू भी अली वो भी अली मैं याली किसको कहूं सलवात पर मोल दी जाते बानियन की कबूलियत वास्ते सलवात अपने अपने मरहूमीन की बख्शिश वास्ते सारे मिलकर सलवात पढ़ो अब है जत मैं एक या दो कसीदे सुना देवा साढ़े हले सुनत भाई जवारी थी गए परेशान हो गए साढ़े हले सुनत भाई जवारी ते गए जब वापस आए इमाम हुसैन बादशाह मातमी उसके कोल गए तू जो जवारी ते गए उत्थ मांज के तैको कोई तब्दीलियां महसूस हो गई साढ़े अहले सुनत भाई जरा जवाब दिते इमाम हुसैन बादशाह मातम की कलम उठिए उस कसीदा लिखा मेरा दिल बन गया कि कसीदा मैं इतना जरूर बना सलवाती कपड़ों सर मिल के ऊंची पढ़ो मौला दी जात है हो जीना सिखया करबल जाके करबल जाके आ जीना सिखया जाके ओ करबल जाके आ जीना सीखे आ हाथ बुलंद करके नारे हाडरी करबल जाके जीना सीखे अभी शानी दे तोजो करनी है करबल जाके आ करबल जाके डर ना छड़े आ करबल जाके आ सिखया करबल जाके ओ करबल जाके क्या बात है बाबू जी साडे लसुनत भाई ने पहला जवाब बहुत ही प्यार दिता तुझे मेरे पास एथे ते मैं मारिया टकरा एथे ते क्या बात तो समझनी बाबा जी बहुत सोहना पे सुन दियो शेर बड़ा प्यार है पूरी के नाथ की मैं शेर तेरे हवाले करना चाहना मुस्लिम झुक दे काबे दे बल मुस्लिम झुक दे बात बाबा जी साढ़े ले सुन भाई ने आखिरी जवाब बहुत ही प्यार दिते इमाम हुसैन बादशाह दे मात निकलम उठिए और शेर बहुत प्यार लिखा तो जो मेरे पास काबे जा जा कस गए तलवे काबे जा जा
क्या बात है, बिस्मिल्लाह सलवात पढ़ो मेरे साथ। बाबा ये बार बार आके सलवात अपना अजीम मदद है सर मिल के पढ़ो, दरवाजे बुलंद पढ़ो। बाबा जी हूँ मैं कसीदा पढ़ने लगा ते कसीदा गाजी अब्बास की शानदार। हर कदम पे एक नेक काम करता हूँ, तो जो कहनी है हर कदम पे एक नेक काम करता हूँ। केड़ा काम अली वालों का बहुत एहतराम करता हूँ। पहले बंदे तो लेके आखिरी बंदे तक जरा चुप रह गया। बाबा जी जंग तरमान दासी हर कदम पे एक नेक काम करता हूँ, अली वालों का बहुत एहतराम करता हूँ। जिस घर पे नजर आ जाए गाजी अब्बास का आलम उस घर को मैं झुके सलाम करता। बिस्मिल्लाह क्या बात है। पीर हवे ऐसा पीर हवे, पीर हवे ओ ऐसा पीर हवे, पीर हवे ओ ऐसा पीर हवे, पीर हवे ओ वैसा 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 पीर। अपने आप नूं काम ना समझे तो मैं हाथ बुलंद करके नारे बात है। बाबू जी थोड़े म्यारे समात बहुत ही बुलंद है, मैं थोड़े म्यारे समात मुताबिक खेल बना जाना। बाबा जनाब हो गए नाना नवाब हो गए उम्मल बनी हो गए बाबा जनाब हो गए नाना नवाब हो गए उम्मल बनी हो गए माँ अर्ज़ बतूल करे अल्लाह कबूल जैनब भी आखे बिरा लाल हो गए वो वैसा लाल हो गए लाल हो गए तो जो वैसा लाल हो गए जैको हर सत बाबे क्या बात। बिस्मिल्लाह बाबा जी मेरे सामने सारे पढ़े लिखे मोमिन हजरात बैठे हो। अगला शेर में जंगे सफीन दा पढ़ने लगा तो जो कहनी है जंगे सफीन ते घोड़ा दी दीन कीती है गाजी
بسم اللہ ہاں تجھے حیدری جنگ سفینے تے بھوڑا دل کیتی اے غازی صدا بابا علی ہے میرا نانا شکی ہے میرا میں بھی حشر خدا خوف کلو او جندے خوف کلو خوف کلو او جندے خوف کلو اینڈ دشمن دا ستیا بنا سوے کیا بات ہے بابا جی دل تو کچھ ہو رہا ہی انشاءاللہ جی تے جعفری صاحب دا بار بار حکم ہے میں حسین بطول دے شان دا قصیدہ کراچی اج میری صاحب دے جلسے دے پڑھیا ہی انہاں دا بار بار حکم ہے کہ قصیدہ ضرور سناونا ہے جد میں حکم پورا کر رہا ہوں سلوار سر ملی کے پڑھو میں قصیدہ شروع کرا ہوئے او نہ بندے آتے قسم رب دے نبی راضی نہیں قسم رب دے نبی راضی نہیں اور نہ بندے آتے بابا جی میں پوری کے نات شان تھوڑے حوالے کرنے لگا اور نہ بندے آتے تسی ہونی چوب کر کے بڑا ارمان دا سی دونے ہاتھ بلند کر کے نارے ہیں ہاں بابا جی قسم رب دے نبی راضی کیا بات ہے بسم اللہ یا علی کیا بات ہے بابا جی حدیث رسول رسول فرما رہے ہیں بھاوے کوئی حاجی ہوے بھاوے کیا بات ہے بابا جی سارے بھیرا جشنا تے محفلہ تے خرچ کریں دن میں آخری ہاں اگر عقیدہ ٹھیک نہیں خرچ فضول ہے تو جو کنی شعر بنا جانا ہوں جشن سر بارتے اتھا جتنے مدہ چرچے کر جشن سر بارتے اتھا جتنے مدہ چرچے کر گلی آبادہ کیا بات ہے بابا جی آخری شعر یا علی علی بہت پیارا شعر قصیدے دا دل شعر دس شعر واسطے میں قصیدہ شروع کیتا بابا جی شعر دی کلم اٹھیے اس بہت ہی پیارا شعر لکھے تو سارے اٹھ کے دا دیو دا دا وزن کم ہے شعر دا وزن زیادہ ہے تو جو کرنی ہے اس زمانے تیرے کوئی جتنے بھی نباب ہوئے اس زمانے تیرے کوئی جتنے بھی نباب ہوئے سجدے کر کر کے بڑے متھے آتے مراب ہوئے
कदम ते हाथ रख मौला अगर इजाजत दियो तो मैं मशक पानी इमाम मकाम रो पड़ी हजुआ नाल तारो गई रो के फरमाया बास अगर इजाजत मंगनी है तो उन्ना तू मांग जनी तेरी आस ते नानका वतन छोड़ आए वन अली दिया धिया तू इजाजत मांग तेरी इजाजत मेरे अख्तियार नहीं। अब ये गाजी अब्बास अपने खैमे वाले है अद माफ जल्दी उठी तैयारी कर बाबे अली को नजफ टोर वनू सरदार हुसैन इजाजत नहीं दे अब्बास ती गल करनी मेरी सैन जिकिया खतून रोई पई रो के आधी अब्बास तेरे बाद ही हुसैन दी मासूम बच्चियां को नाल ला के मेरे कोल आई रो रो के आधी चाची अम्मा चाचे अब्बास को आखे में डस कर बो प्यास है ये गल कर के जनाब जिकिया खतून उठाई है जी थाई ली दिया नो हाथे धियां बैठी है रो रो के आधी सैन अगर कोई बस लग दे तला नौकर उठा वे फरमाया फिजा वज मसूम है कुसादा
جناب فیضہ مسومہ کو ساڈا ہے میری شان علی فرمایا مسومہ بچڑا وان چاچا رٹھ ویندے چاچے کو منا بڑی شان مسومہ رو کیا دی پھپھی ماں میں کو چاچے دے مناون دی تجویز نہیں آندی میں کو چاچے دے مناون دی تجویز سمجھو بڑی شان ایک سکے مشک چاہیے مسومہ کو دیتی ہے فرمایا مسومہ بچڑا ٹور وان چاچے باس کو لگی وان رو کیا کہ چاچا غازی میں مشک کی نے پواوا تڑ چاچا آپ کو سمجھ میں سے بھائی میری سین مسما مشک چاہ کے ٹریے اب آس اندر اٹھے جھکنا شروع کیتا ہے جھک دے مٹھا مسما دے قدمہ تے لگا ہے رو کے فرمایا بابا میڈ سردار حسین دی بچڑی اب آس مشک پائیے تلوار چاہیے گھوڑے تجیے دکھیے آس پاس جیتا ہے سوچا ہے آج نہ اکبر ہے نہ قاسم ہے جمع قاسم دیا نواغ جہاد پایا روک فرمایا چڑھا وہ میڈے اللہ دا سیدھا استاد چڑھا میڈے یتیم دا استاد باس دا متھا کوٹے لگے انو میں امام یاری مقام خیا میں چاہے روک فرمایا مادیاں جائے میڈے ویر کو کائے ٹورا ہے مجھے شہر فرمایا تڑی بھی مسومہ ٹورا ہے امام یالی میں کام ہوتا ہے جتھا مسومہ بیٹھی آئی روک فرمایا مسومہ بچڑا میں ڈیوی کتا ہی ٹورا ہے ہاں بابا